أعزائي تلامذة الأولى بكالوريا، السلام عليكم ورحمة الله وبركاته. في ظل الاستعداد للامتحان الجهوي، سأقدم لكم إن شاء الله تعالى سلسلة لشرح دروس اللغة الفرنسية لجميع الشعب، سواء الأدبية أو التقنية أو العلمية، بطريقة يسيرة ومبسطة. وسنبدأ إن شاء الله تعالى مع أول درس، لو شون ليكسيكال. على بركة الله. في هذا المقطع إن شاء الله تعالى نتعرف على لا ديفينيسيون، تعريف ديال الشون ليكسيكال، لي تيب، الأنواع، لوبجيكتيف، الهدف ديال استخراج هذا الشون ليكسيكال والمعرفة ديالو، لي شون ليكسيكون لي بلي يوتيليزي لي تيستعملو بكثرة، وناخدو في التالي ان اكزيرسيس دونترينمون. Définition. Un champ lexical est l'ensemble des mots qui, dans un texte, se rapportent à une même notion ou bien qui est auteur du même thème. يعني المجال المعجمي هو مجموع الكلمات المتواجدة في نص وتنتمي إلى نفس المفهوم أو تتمحور حول نفس الموضوع. يعني لدينا واحد النص في ألقوا مثلا أربعة الكلمات أو خمسة الكلمات كلها يعني تتنتمي لنفس المجال المعجمي، يعني نفس المفهوم أو نفس الموضوع. par exemple un objet، هذا c'est un champ lexical، فيه طابل، كريون، ستيلو، etc. هادو أشياء، طاولة، قلم، هادو des objets، يعني نفس le champ lexical. par exemple un lieu، فيه école، jardin، يعني المكان، مدرسة، حديقة. une activité، travail، sport، يعني العمل أو الرياضة، واحد l'activité. une perception، يعني الحواس، la vue، يعني الرؤية، النظر، l'odorat، يعني الشم. une sensation، يعني الإحساس، chaleur، froid، يعني الحرارة، يعني البرد. un sentiment، واحد الأحاسيس، joie، يعني الفرح، tristesse، الحزن. une idée، واحد الفكرة، tolérance، تسامح، respect، احترام، etc. Les mots d'un même champ lexical peuvent être des noms, des adjectifs qualificatifs ou des verbes. Had les mots qui sont dans le même champ lexical, ماشي ضروري يكونوا des noms, يكونوا des أسماء. ممكن يكونوا des adjectifs, يعني صفات, ou يكونوا des verbes, يعني أفعال. Maintenant, les types, يعني الأنواع, الأنواع ديال les champs lexicaux. Les mots qui forment un champ lexical peuvent avoir comme point commun d'être synonymes ou d'appartenir à la même famille, au même domaine, à la même notion. Et les kalimat li tikounou na had lhaq lmoujami, moumkin tkoun and nokat lmoucharaka li moumkin tkoun binatoum, yikounou des synonymes, yani moradifat. Yani lkalima ou lmoradif diala. Kalimat andoum nefs lmana. Ou d'appartenir à la même famille, ou la tintami ou nefs l'aïla. كما كنتو ستقرأ في اللغة العربية عائلة الكلمات، عائلة المفردات، أو ميم دومين، ولا تنتمي لنفس المجال، ولا على ميم نوسيون، ولا نفس المفهوم. أنا نعطيو إكزومبل لو شون ليكسيكال دو ليكول، هذا أن ميم شون ليكسيكال. باغ إكزومبل نقدو يكونوا دي سينونيم، إيكول، ليسي، انستيتيو، كاملين تيعني واحد المؤسسة، مدرسة، ليسي، مؤسسة. هادو كاملين تينتميو لو شون ليكسيكال دو ليكول، وهادو دي سينونيم. ممكن يكونو دو لا ميم فامي، باغ اكزومبل ايكول، ايكولي، سكولار، ايكولي جاي من ايكول، من لا ميم فامي. ولا لو ميم دومين، مانويل، اوفراج، ليفر، بروفيسور، هذا نفس المجال. مانيال، لوفراج، لو ليبر، اي لو بروفيسور كاملين تينتميو للمجال ديال المدرسة. الآن لوبجيكتيف، شنو هو الهدف من لي شون ليكسيكو؟ لي تيب دي شون ليكسيكو ايد ا كومبخوندغ دي زيدي بريزونتي دون ان تيكست او ان ديسكور، تيساعدونا باش نفهمو الأفكار المعروضة في ديك النص. اونتخ اوتخ، ديجاجي لو شون ليكسيكال دان تيكست ايد بوكو ا سون اناليز. فاش تنخرجوا لو شون ليكسيكال اللي كاين او بيان لي شون ليكسيكو حيت يقدروا يكونوا بزاف لو ميم تيكست، تيساعدونا باش نحلوا ديك النص. اون افي اون تروفون تو لي مون كي سون غوليي لي زان او زوتر
dans un paragraphe ou dans un texte en entier. Il est possible d'en dégager le thème. Il a affiné le champ lexical. Maintenant, Sergina, le décrit le texte, le champ lexical de l'école. Il a dit qu'il y a un school qui est dans l'école. Ou là, le champ lexical de l'école. Les activités, on a fait les activités, champ lexical, les animaux, on a fait les animaux, etc. Attention, un texte peut contenir plusieurs champs lexicaux. Il y a le même texte, on a fait beaucoup de choses qui sont les choses les plus importantes. Les champs lexicaux les plus utilisés, il y a les plus utilisés, les plus utilisés. كاين عندنا الشون ليكسيكال ديال لي 4 اليمون يعني العناصر الاربعه او فو تير اير يعني الماء النار الارض والهواء لي 5 سونس يعني الحواس الخمس في يعني النظر توشي لمس غو دو اودورا شم و السمع لو ديبلاسمون يعني الحركه تنقل لي موفمون اي لي موبيليتي لي مون اللي تيكونوا فيهم خاصين بلي موفمون يعني الحركه لي موبيليتي العكس ديال موفمون تنقولوا موبيل اي موبيل يعني عدم الحركه لا بريسياسيون اي تقييم كاين لو بوزيتيف اي لو نيجاتيف القاو عندنا في لو تيكست مجموعه الكلمات ايجابيه في لو بوزيتيف ولا تكون سلبيه في لو نيجاتيف الان ناخذ واحد ليكزيرسيس ديت À quel champ lexical appartient chacune de ces séries de mots? Nous avons fait l'imtihan, il y a une manière de dire que je vais vous dire que vous avez décrit le champ lexical qui est en train de s'améliorer, ou là, je vais vous dire le champ lexical, ou là, il y a le champ lexical qui est en train de s'améliorer. On a d'autres exercices. Par exemple, on a des mots à deux. Scène, drame, rôle, décor, artiste, actrice. Je vois le champ lexical. La scène, yani, dit que le mashhad. Drame, rôle, dawar, décor. C'est tout comme une fin de le théâtre. C'est une fin qu'on joue le théâtre. Donc, on a le champ lexical. Par exemple, chapitre, préface, page, lire, auteur, chapitre. Fin de le chapitre. لي باج صفحات ليغ اوتور الكاتب بريفاس هي ديك الورقه ديال البدايه ديال الليفغ فين هادشي هاد الامور تتكون في لو ليفغ هذا هو لو شون ليكسيكال ديال جورنال تلفزيون راديو انترنيت ماغازين هاد الامور شنو هما هادو لي ميديا تنتميو لي ميديا كلاس القسم الف انستيتيتور المدرس كارطاب الكاي هادو تينتميو للشو ليكسيكال ديال ليكول المدرسه باغ اكزومبل بيسبول تنس فوتبول ناتاسيون كورس هادو سبور ماسون يعني بناء فوندور بائع بروفيسور بوليسيي بيشرون هادو لي ميتيي الشو ليكسيكال ديالهم هو لو ميتيي Vu, odorat, oui, toucher, goût, à toucher, non, qu'bila, perception, là, les cinq sens. D'accord? Idan, y a, il m'a attaqué comme les mots, oui, t'as comme le champ lexical, ou là, t'as comme le champ lexical, il goulle que se rêche, les mots, ou là, il goulle que je voudrais m'en nasse, le champ lexical, il qu'dait qu'on a un champ, là, bien deux champs, ou acteur. Ou là, qu'est-ce qu'on a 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 يعني أن تكونوا قد استفدتم وأن يكون يعني الشرح كان واضحا ومرحبا يعني بالتساؤلات ديالكم ولا إلا كان شي غموض ولا شي مسألة ما مفهوماش إلى أن ألقاكم مع الدرس الموالي أستودعكم الله الذي لا تضيع ودائعه والسلام عليكم ورحمة الله وبركاته